تقريبن بيت الله شريف تي بيهاريو آ، هاڻي منهن ڪاڏي ڪيان؟ پاڻ فرمايو، مان محمد ڏي منهن ڪري آذان چئو. سبحان الله. اهو محبوب اسان تنهنجي دلين جو ڪعبو آ. هي سونهن ۾ سونهن کان زياده ڪو به سهڻو ڪونه آ. پنهنجا هٿ فرمايا هٿ پاڪ محبوب جا پان سرخيء کان سوا پان سرخيء کان سوا ٿيو اڌو اڌ چنڊ اولهه کان واپس آيو. مولاء ڪائنات مولا علي عليه السلام ٽيپري نماز ادا نه ڪئي، سرڪار فرمائن ٿا، يا علي! پنهنجي هنج کي ڪشادو ڪر مان تنهنجي هنج ۾ آرامي ڪيان. علي جي هنج ۾ مصطفيٰ آرامي آ. حضرت علي مصطفيٰ ڏي به نهاري ٿو، سج ڏي به ٿو نهاري. هيڏي توجه! قاضي اياز ٿو چوي، سج ڏي به نهاري پيو مشڪل ڪشا. مصطفيٰ جي چهري ڏي به نهاري چيو سبحان الله. پوء محبوب ڪريم مولاء ڪائنات مولا علي عليه السلام جي هنج ۾ آرامي ها ته علي جي اکين مان لڙڪ وهي پيا، پاڻي وهي پيو، محبوب جي ڳلن تي ڪريا، سرڪار سجاڳ ٿي پيا. پاڻ فرمايو يا علي لم تبڪيڪ ڇو ٿو روئين؟ چي قبلا اڄ نماز علي کان قضا ٿي، جنهن ڏينهن کان مان علي هوش سنڀاليو آ، ڪڏهن علي جي دفتر ۾ قضا نماز ناهي. پاڻ نه اٿي، پاڻ فرمايو ته علي نماز قضا پڙهندي يا ادا پڙهندي؟ ٿڪجي پيا آهو. بس ٻه ٽي منٽ ننگر توهان جو انتظار ٿو ڪري. علي! نماز قضا پڙهندي يا ادا پڙهندي؟ هر ڪنهن سڻا تو جهڙو محبوب هجي ۽ علي نماز قضا پڙهي، سوال ئي پيدا ناهي. بابا اٿ وضو ڪر، وضو ڪري مصلي تي بيٺو، هيڏو مصطفيٰ جا هٿ مبارڪ مٿي آهن. ويل سج. هاء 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 تفسير ڪبير جي اندر لکن ٿا ته ان وقت ۾ سج الله جي حضور ۾ سجدو پيو ڪري، رب ڪائنات ذوالجلال حڪم فرمايو سج پوئتي موٽ اڄ علي جي واسطي محبوب جا هٿ مٿي هن، ان جاء تي اچي سج بيٺو جاتي ٽيپري نماز ادا ٿيندي آ. منهنجو مشڪل ڪشا يا علي يا. منهنجي حاجت روا يا علي آ منهنجو مشڪل ڪشا يا علي آ منهنجي حاجت روا يا علي آ. سبحان الله او جنهن جي ڪعبي ۾ آهي ولادت وڏي ڪعبي کي ٿي آ سعادت ملي جنهن در ملي جنهن در شفا يا علي يا منهنجي حاجت روا يا علي يا. وآخر دعوانا الحمدلله رب العالمين. رب منهنجو چوڻ توهان جو ٻڌڻ قبول فرمائي. اسان قبلا سيد و سادات سائين سيد صداقت شال ساجد جي صاحبزادي کي عرض ڪنداسين ته پاڻ دعا فرمائن انشاء الله اسان آمين ڪنداسين انشاء الله هن محفل مان ڪو خالي موٽندو نه جنهن محفل ۾ نبي جي آل هجي سيد هجي اتي ملن ۽ مولوين جو ڪم ناهي جو دعا گهري دعا آل رسول کان گهرائڻي آ. انشاء الله آل رسول دعا گهرندا سڀني جا ٻيڙا پار ٿي اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. تون حبيب تون طبيب تون دردن جي دوا جانب منهنجي جيء ۾ آزار جا انواع سائين ڏيج شفا ميان مريضن. اله العالمين محبوب جي واسطي محبوب جي ٻچڙن جي واسطي محمد آل محمد جي واسطي ڪربلا وارن سيدن جي صدقي نبي جي آل اطهار جي صدقي اله العالمين عباس علمبردار جي خون جي صدقي اله العالمين علي اڪبر جي خون جي واسطي علي اصغر جي خون جي واسطي اله العالمين امام پاڪ جي سيني تي سمهڻ واري سائڻ سڪينه جي واسطي اسان جي دعائن کي قبول فرماء. اهي جيڪي به پنڌرا ڪري آيا آهن حضور جا غلام اڄ ميلاد ۾ شريڪ ٿيا آهن سائين محمد نواز رب نواز يا جيڪي به اسان جي چاچي مرحوم محمد روشن جا اولاد جن ملي جلي محبوب جو ميلاد ڪيا انهن جي ٻچڙن جو خير فرماء انهن جي روزي ۾ رزق ۾ اولاد ۾ ٻچن ۾ برڪتون رحمتون عطا فرماء ۽ منهنجا مولا هن ساري جماعت جي دعا. گريبان کي قبول فرما. الٰه العالمين ساري جماعت جو اچڻ ويهڻ ٻڌڻ پنهنجي دربار ۾ قبول فرما. الٰه العالمين اسان سڀني مسلمانن کي پاڻ ۾ محبت، اتفاق، اتحاد جي توفيق عطا فرما. اسان جي قلبن ۾ پنهنجي محبت، پنهنجي محبوب جي محبت، محبوب جي ٻچڙن جي محبت، محبوب جي صحابه ڪرام جي محبت عطا فرما. زمين آسماني مصيبتن کان پناهه ۾ رک. اسلام تي ثابت رهه، ايمان تي خاتم بالخرما. الٰه العالمين مرڻ وقت محبوب جي مٿان ڪلمو نصيب فرما. الٰه العالمين جن به قرآن، حديث ۽ محبوب جو ميلاد هتي گهرن ۾ نياڻين سياڻين ٻڌو آ سڀني جي مٿان پنهنجون رحمتون ۽ برڪتون نازل فرما. مون مسڪين کي جيڪا تڪليف آ اها تڪليف دور فرما. الٰه العالمين جن به دعا جي واسطي التجا ڪئي آ انهن جي دعائن کي قبول فرما. مين هويم ڪتاوتم و بزي قلم افر غرام ڪش هزار بار بشويم دهن سي مشڪ گلاب هنوز نام تو گفتن ڪمال بي ادبي. خدايا بحق بني فاطمه که بر قول ائمه کنم خاتمه اگر دعوتم رد کنی بر قبول من و دست و دامان و آل رسول به هر جا که باشی خدا یار تو محمد هميشه مددگار تو ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما صلي الله علي محمد واله وسلم. سڄي جماعت کي ويٺي هجي.